حلمو عركة مازناي كتقتلو تلمو وربلي تحزاتي وربلي كبت قباتي وربلي سنبدن تنبع الواري مملسات فكر حقن دق نستيو تزدلي ناي حق عنقصاتها اسفير لنا الله بوليتيكاوي وسانيتاتون ابوتو معري كل نجر كم زعنت ويزتكز انه بكل خات كنشنا كتكز انه جام كاس كتلعلو تخيل عوديو منيات ناي كلاتنا حتى أدمالت ناي كلاتنا حتى أدمالت ناي ملو حبرتسب حتى بقى أدت زي تعيا زخون هز نجر تعيا يكوني حنت قال نستيت تمهارمو تمرتات ود شعو حدار مت ولاد مت حدار ولاد سرح زخول مسرحنا هيوتي كلات ناسي جزين ساعات نحلو نبص حنا جري سرح ننجرا خيلك تقويو أدي ذكره تجارلي سنكلتيا من سنكلنا أخلا أبز مسمت أكل بده ينيرو كال challenge so أبز مسمت أسي بتدق أخذ على اللوا بتزلته كنا تعالو بتخا وزي أخذ تسرح نيرة نزخل لينا نمال بات حجنت يا خمس رجلي زخلوا تمرت مسودة أبناي حدار هو أبت حدار أتوا ولاد مت شعو بحبرة السبنا زمت حساس بانتاي أنتاي قولي لك من اللي كله نجراهم ولا كله مشالو زقوله لكس أنت هالو نمتاي مودقت وزي حتى ناي قال نسيت ناي مسرح جن ولا سكن جرا أيملا قف أملا أسكي نالي إزفاس سخون أسكي ما جمرت قال نسيت كتسرح كتوزي ناتا مسالي تا عباي نجر مالتي كلايك أير كاخت وزي كلها نفس كاخت العل كلها زفترة لنا تقول نسيتون أبوتون له اتناي كنت أبغى متعرّايك بحد زعتو زنبرة بخلتة أتو أنت شجرالو أبزت العيلة أنحت عرستي نشتي كمل دسم بلني أبتدك أنستيون تمرتن بفلاب لعلوت تكالات تمرتي حجة تباهي ليو كسب كوليجات وانت ساعتها في النت نايدك أنستيو حماق يكون ننزله ببرسنت قرأ أخلو تبغى ساعتها في النت بكوليجات قالو أنا خم حتى هالعلو زدلجن دحر كوليجات زلو قعزو دحر مرة زلو تمرتي أب عسر كلتشن عسر شوات عسر شو مونتن ريبورت كم زرع أخوه ناي تمهرت دحر مرقة ناي ماسترز ناي بي اتش دي نستفل على كوليجات عدل كوهابن كله تتأكمت ناي تعدل لك انستيو شو عدنا بخلطة برسنت تروح ينيرو إذا قصرت بدعم هو حجي تقبها اللي تنحي نال على خراخ اللواسي نمنت أين إنداقو دلواز خراد اللوا ويتقصرين دوا حدز خيد اللوا حجي زحطو زي ناي تقول إن السيد حطو يو ناي تمحبرة سب حطو يو ناي توم policy makers وي ناي تحقق أكلون حطو يو حجت أواج عيوز بهال زني حق خيلاتها تحواتنا قلت قالنا تاني حنين قابت حبرة سبقن مسرتها وتقم قالو جينا دي تفتح حتى له تتبعتها والعلنات ويتصوتها وزي معرينات جينا قالو قال إن ستيتي خد صحف إن كتن ببن أنت خيلة قال إن ستيت عسر تخفل أنت وديع قال إن ستيتي بدرجة دي قرنت تمرقة بدحريو أنت يدلي إذا الرأي زي بمسرتك غير زقبو الرأي أب كل علامات دك انستيو معرخ نديت لو تخوينن بزحت موديل سيلنا ندقسن دك انستيو لو زي قبر كوين يكونن تبحراوي تصقا كم عنقفات وي كم اوبستاكل كرئيه بلون اتنايت انسي اتناي وليد ات ولود ناي معباي تصقا وي توهبوسي اتس ا بليسينج دا امبر كم حدا عنقفات نقال انستيت ان دحريت زغوتت عنقفات كوينو خرئيه بلون حجي اسرحتي تكالات يخونا مينستريز يخونا بعبي العلواي درجه العلواي تكال تمهرتون لباخ حل في دلي إذا سيكسر حلو زلوا area يو تحبرت سب كنا حلو زلوا area يو كم زي حدار ويمرعسي نحن تقول إن state defines جبر نجار يكونن نيمرج حتى يقول إن state معس تمرعو معس حدار تمسرت مسمن إذن عاد ملكت نيمرج حتى جزء خدك كله عد ما خدك كله أبتمرت جزء خد حل في اللخي تواهيلو نتاقول إن state نبلع على درجة نخيت بتسحز عنك أو misconceptions ألو جينا أكثر حلو زلوا حتى إيزي حدا على ما نيزي ديسكشن ناو نسوقونا له نقحت نايت حبرات سب نملعل نحبرات سب راح ديكونه نتون policy makers وين نتندق أنستيو وين تناتن limit مش سماي درتي دي ولا درافي sky is the limit مش بلو حجز تناتنا limit أبينا سيت كيرنا يدلنا زنفسه كيف قال نسيت أخت من لسه زلوا حتى يليد حسب دك أنستيو أنت عنان
ኣብ 30 ዓመት ክንሪኦ ከለና ምናልባት እንታይ ስእሊ ክህበና ክእል ደቂ ኣንስትዮ ዝሃገር ብእምሮ ድዩ ብኣካል ድዩ ኣብ ጥዕና ዘለዎን ኣበርክቶ ድዩ ንባዕለን ኣብቲ ጥዕና ዘለዎን ናይ ጥዕና ሞያውያን ኮይነን ንምቕፃል ዝገበሮ ኣበርክቶ ብኸመይ ይግለጽ እንታይ ክንርዳእ ንኽእል ኣብ ዝሓለፈ 30 ዓመታት ኣብ ጉዳይ ጥዕና ብዙሕ ገስጋስ እዩ ተገይሩ ሕጂ ጓል ኣንስተይቲ ከም ተሳታፊት ኣብቲ ናይ ጥዕና ሰርቪስን ከም ተጠቃሚትን እየ ክሪኣ ዝደሊ ወሃቢትን ተጠቃሚትን ይድኸውን ደሎ ሕጂ ከም ተሳታፊት ኣብ ዝተፈላለየ ናይ ጥዕና ሴክተርስ ጓል ኣንስተይቲ ብዙሕ ተራእያ ትፃወት ደላ ካብ ላዕሊ ክሳብ ታሕቲ ደረጃ ማለት እዩ ናይ ሚኒስትሪ ጥዕና ስታቲስቲክስ ከም ዝሕብሮ ክሳብ 51% ናይ ተሳታፍነት ኣለዋ ጓል ኣንስተይቲ ኣብቲ ጥዕና ኣብ ሚኒስትሪ ጥዕና ማለት እዩ ደረጃ ሓካይም ክኾን ይኽእላ ደረጃ ነርስ ተሓጋገዝቲ ነርስ ኣብ ፋርማሲ ኣለዋና ጥዕና ሕብረተሰብ ዝሰርሓ ኣለዋና ኣብ ላቦራቶሪ ኣለዋ ኣብ ኩሉ ዓውድታት ደቂ ኣንስትዮ ተሳታፍነት ኣለወን 51 ሚእታዊት ክበሃል ከሎ ሕጂ ኣዝዩ ዝሕጉስ ቁፅሪ እዩ ሕጂ ከምዚ ድብለካ ደረጃ ሓካይም ኣብ ነፍሲ ወከፍ ዞባታት ዓሰብ ከይትኽእል ኢኻ ሰንዓፈ ጋሽባርካ ዞባ ማእከል ኣብ ኩለን ዞባታት ኤን ዝሰርሓ በድማዕነት ኣድማዕ ስራሕ ይሰርሓ ደቂ ኣንስትዮ ኣሕዋትና ማለት እዩ ካልእ ከም ተጠቀምቲ ናይ ጥዕና ሰርቪስ ክንሪኦ ከለና ከዓኒ ጥዕና ሕብረተሰብ ሰኪዩር ንምግባር ዝተምሃረት ጓል ኣንስተይቲ ጥዑይ ሕብረተሰብ ኣብ ምህናፅ ዓብ ተራ እዩ ደለዋ ሕጂ ንቕሕቲ ምስ ትኸውን እታ ጓል ኣንስተይቲ ካብቲ ጎዳእቲ ልምድታት ወፅያ ናብቶም ጥዕና ሕብረተሰብ ሰኪዩር ምግባር ዓብ ተራ እያ ትፃወት ሕጂ ብፍላይ ክጠቕሶ ዝደሊ ኣብ ክንክን ቅድሚ ሕርሲ እዚ አንቲናታል ኬር ንብሎ ነቲ ደሓር ኣብ ግዜ ሕርስን ድሕሪኡን ክመፅእ ዝኽእል ሓልክታት ኣብ ምክልኻል ዓብ ተራ እዩ ደለዎ እዚ ከዓ ሚኒስትሪ ጥዕና ኣተኪሩ ዝሰርሓሉ ዓውዲ እዩ ብዙሕ ጎስጓሳት ዝግበረሉ ብዙሕ ንቕሓት ምብራኽ ኣክቲቪቲ ዝግበረሉ ኤርያ እዩ ሕጂ ተጠቃምነት ናይ ክንክን ቅድሚ ሕርሲ ኣብ 91ን ሕጂን ክርአ ከሎ ካብ 19 ሚእታዊት ናብ 96 ሚእታዊት እዩ ብራኸ ኣርእዩ ካልእ ኣብ ሆስፒታል ምሕራስ ክንርኢ ከለና ኣብ ግዜ ናፅነት 6 ሚእታዊት ነበረ ሕጂ ክሳብ 62% ይበፅሕ ብልዕሊ 10 ዕፅፊ እዩ እቲ ምብራኽ ክትሪኦን ከለኻ ካልእ ተጠቃምነት ናይ ክታበት ከዓ ነታ ኣደ ከምኡውን ነቲ ዝመፅእ ዕሸል ተጠቃምነት ክታበት እውን ኣዝዩ ኤርትራስ ካብቲ ዝተሸለመትሉ ሓደ ዓውዲ ብጉዳይ ጥዕና እዩ ሸፈነ ናይ ክታበት ማለት እዩ ከም ውፅኢት ናይዚ ሕጂ ኢንዲኬተርስ ክንሪኦም ከለና ሞት ናይ ኣደ ሞት ትሕቲ 5 ዓመት ህፃናት ሞት ትሕቲ 1 ዓመት ህፃናት ሞት ናይ ናፅላታት እዚ ሕጂ ብፊገርስ ብስታቲስቲክስ ክንሪኦ ከለና ብዙሕ ለውጢ ኣወንታዊ ለውጢ ዘርአየ እዩ ንኣብነት ሞት ኣደ ብ81 ሚእታዊት ምጉዳል ኣርእዩ ሞት ትሕቲ 5 ዓመት ብ74 ሚእታዊት ሞት 1 ዓመት 68 ሚእታዊት ሕጂ ብከምዚ ፊገርስ ክንሪኦ ከለና እቲ ኣብ ጉዳይ ጥዕና ዝተራእየ ለውጢ እዩ ዘርእየካ ካልእ እዛን ኣሕዋተይ ገልፆ ከም ድፀንሓ ከዓኒ ጎዳእቲ ልምድታት ምውጋድ ከም ምኽንሻብ ጓል ኣንስተይቲ ኣካላዊ ስንክልና እዩ ዘመፅእ ስነ ኣእምራዊ ስንክልና እዩ ዘመፅእ ብዙሕ ሳዕቤናት እዩ ዘለዎ ከምኡውን መርዓ ትሕቲ ዕድመ ሕጂ ብዙሕ እዋን ናብ ዝተፈላለየ ገጣሚ ስለ ዝተገለፀ ኣብኡ ኣቲኻ ምዝራብ ዘይኮነሲ ግን እቲ ተገይሩ ዘሎ ለውጢ ወይ ከዓ ገስጋስ ኣዝዩ ዘተባብዕ ምዃኑ ናይ ዝሓለፈ 30 ዓመት ኣሕፅር ኣቢልካ ብከምዚ ክርአ ክእል ኣብ ቁጠባ ኸ ደቂ ኣንስትዮ እንታይ ነይረን ኣበይ በፂሐን ኣለዋ ኢልና ክንዛረብ ንኽእል ነፍሰን ደቀን ስድራ ቤተን ኣብ ምምሕዳር ኣብ 30 ዓመት ሕጂ ኮይና ክንግምግሞ ከለና ኣብ ምንታይ ደረጃ በፂሕሎ ሓራይ ኣብ ቁጠባዊ ጉዳይ እንድሕር ተዛሪብና እንታይ ማለት እዩ ኣብ ማሕበራዊ ጉዳይ ንዛረብ ኣለና ማለት እዩ ምክንያቱ ቁጠባዊ ጉዳይ ክንብል ከለና እቲ ማሕበራዊ ድሕረ ባይታ ናይቲ ክስታይ ማለት እዩ ናይቲ ማሕበራዊ ኣነባብራ ናይታ ስድራ ቤት ኢና ንዛረብ ዘለና ሕጂ እንታይ ኢና ክንገብር ማለት እዩ እቲ ቅድሚ ናፅነት ዝነበረ ማሕበራዊ መነባብሮ ናይታ ስድራ ቤትን እዚ ሕጂ ዘሎ ክልቲኡ ከነወዳድር የድሊ ማለት እዩ تقدمنا تنت زنبرة
ናጽነት ኣይረኸብናን بعابيو حتى رئيس وساني نبرنان سلزي مثل حج زلوا خنا ودادرة بزح كستاي كويني سمعننيو حنت الزنبرات نمسالات تراي قال سنيرو نمسالات كاتراي نميدا موتا نيرو مالتي حجي تندك أنستي ولا شعور نميدا وتي أنزنبرة زودت نجارة سلزنبرن تن أبغى زخو في لنزلا ولا حدا سلدي نبرن تن نميدا يوت أزنبرة قال فلوي نجار توساك نجار سلزنبرن أيكونن انتي دات وشطاوي كستايناتن تي وشطاوي انتي موبايل تكونن كالي نجر ابلعلي انزورد زنبره ناتو سمعيتيو ناب ميدا كوردا اخيلون مالتي ابز حجه غزا هون رؤيا خلنا جن تمحايش زبل مردات لناني كم انتي تبغيسه تمحايش خبل كيله مالتي ولا اب كلها يكون ابز بزحس اب دحن زخونه اتاوي ويدما دحن زخونه ما نبابرو كن رؤيا خلنا بحفشات محبرتي قطباوي دحر بايتا ناي زعدي كستايو كم ذي درار كم اتا ونديو ابكم ودرجه هذا حن زخونه كستايلو مهنياتو دقنستيو قالين ناي تمرت عدلات رخيبا تماهيرا ولا زن دحرنا صنت استولداون تماهيرا استمرقا حدار زغبر الله مالتي حدثاتن انتي غبره تودي ندحر بقرب تلي بناتو بعقما اتيو سنون بعقمن مالتي تحقاقيسكا تا هيوت تمرحا حجي زومتهم مهورات نبلوم مالتي حجي افتا غزا افتا سدرا مانجمنت تقبر بتفطرو تاغوال نستي تقرب تحيل تنفع كوينا سمعني مخنياتو بهرياوي بليچالو اسا كستاي تغبرو نغرات نمقاقلت نكندي كمزا اخلا غليات غبرو تودجن ولا كاب دقيقت يمو أفتي مانجمنت جن معري أنا فعيكون مالتي ولا تندي تمهارنا يتمر تعدل دايرة خبالومي كل سب تتحساس بقول ملاها أكتو أبقال نستي تغير كله انتي مالتيو عقمة تسرح مالتي بمويا ديو بكال ديو بحرشا ديو بكل مالتي دك أنستيالومي حرسان رأينا لنا أب مول أجاش ترينا أب مول أبو أبكالي بوتات ترينا كاب محرس كي ترفع كفت بالقال نستيتي يلا أؤمن سريحان يا أتولى مالتي إذا دمان من تاي من نوابرو أني محياش يقبرو أزلا مالتي كل سرحة ينزل سرحة يرأي الله إذا دمان تاي نجرنا قال نستيت تعتني أنا يودي ويدمان نتودي سئل أبجد بدرجة أب كل تعريفيه كم أب النت ولا أب كالي ولا أفتي قطرات روحوا قطرات نبلو كمان أنت يقبر الله أو ما نسرحه أب قالي أب شغط ديو أب قالي كوافر نرئياني نمالتي ونا أب النت كابت السنة ديو كاب قال ديو نبرت أمتين كأيايرا نمنا وأبروان بس حدك أنستي الرأيان أب كالي تكالات دمكم ومالتي عقمن قربت اللي يرخبه شعوك هابناي ما مشت نتودي زلمنا نتودي قعتنا خوينا نتبيا قرب قال نجاري قبر لني مالتي حجي أقداسي تسرح فقال نستيتي ندحر تحبرة تسبع بيوكنا كحك خلالو زي أسنا بيت مالسانا نفتح مجمرتا تلا علاز نبرت حتى أتي مالسانا تحتو معرنة زبلنا يا أو آيات مالسانا شور معرنة حجي نملو سيكوننا نبز عدي ولا دا أسال عالم ولا دا developing country نخون حتى معرنة حجين ملو سيكونان ثلاث عامد غيرو لخاب درجاجات مالتيو ترجاجيتيو سفيريو دفي اللي يتجنبار جن أنت هجبر الله بملؤ حبرة سب بمرد دعتا بفلتت نزنا جارزك تعرض له خلالو قال نستيت وتي مسرحة نقط أباوت أقما ناتنا يوشت أوي حتى وتعتا مملاس ده أمبر نخالي كم زي كونه كرد خلالو مالتي مرد أتخلو خلالو حدنا عمان يزت تبابعة تحبرة سبي يزت تبابعة مالتي بالنسبة سند حرات تبابع واسخ السرحة كله نشتن عبي كي بلد ما عري توداديرا مهنياتو ناي مثلي في اللي ينبر أفتي سرح كافل اللي يقولون زبزح مالتي ناي جندر كنري خلنا كل نجر في اللاي برئسنا بتحساس بتودادر الناس سرح نجر كله كسر حلك كم تود تخيل يا قال نستيتي بقعتها دم ترجاجيتي مالتي ولا حجون أبزح بوتاتات سرح اللوا تنزي سرح هذا اللوا دم كي تعرلن
ኣለዎ ምክንያቱ ቀንዲ ጓል ኣንስተይቲ ኣና ናብ ቁጠባ ክስታይ ትገብር ክስታያት ኣብቲ ገዛ ሞር ኣንፋቲት ወይ ድማ ልዕሊ ትወዲ ክስታይ ዘለዋ ሓላፍነት ዘለዋ ዝስምዓ ዝርዳእ ንሳ ስለ ዝኾነት ድማ ክስታይ ክትገብር ኣለዋ ማለት ቀንዲ ቁጠባ ንዓዩ ዘድልያ ንዓዩ ክሰርሕ ዘለዋ ነፍሳ ክትክእል ዘለዋ ልክዕ ከምቲ ክስታይ ኣብ ወዲ ሙሉእ ብሙሉእ ክትምርኮስ የብላን ምክንያቱ ወላ ናይ ባህሪ ፍልልይ ኣሎ ጓል ኣንስተይቲ ማዕረ ትወዲ ይኮነትን ብዙሕ ነገራት እንዳ ኣድለያ ከሎ ስቕ ትብል ብዙሕ ነገራት እንዳደለየት ከላ በቃ ስቕ ክትብል ትጸንሕ ማለት እዩ ኣይርዳእላን እዩ ካብ ኣቦኣ ኣይትሓትትን ካብ ሰብኣ ደይሓታኽ እንታይ ኣለዋ ብዙሕ ነገራት ወላ ብባህሪ ወላ ብጥዕና ተርእናዮ ልዕሊ ትወዲ ንዓዩ ዘድልያ ባህርያዊ ክስታይናታ እዩ ማለት እዩ ጂ ኣገዳሲ እዩ ክሰርሕ ኣገዳሲ እዩ ክትወፅእ ግን ሕብረተሰብ ከዓ ክፅዕረሉ ክሰርሓሉ ፑሽ ክገብረሉ ክእል ኣለዎ ማለት እዩ ቁጠባ ኣብ ምምራሕሲ ኣብቲ ምርጋፅ ማዕርነት መንግስትና ሰሪሕሉ እዩ ናይ ብሓቂ ጽቡቕ ከይዱ ክንብል ከለና ኣብ ኩሉ መዳይ ምስ ናይ ቀደም ርኢኻ ጓል ኣንስተይቲ ቁጠባ ብማዕርነት ትኸይድ ኣላ ክትብል ትኽእል ኢኻ ናይ ብሓቂ በቲ ናይ ከተማ ጥራሕ ኣይኮንካን ብደሞዝ ጥራሕ ኣይኮንካን ትሪኣ ትናብራ ናይ ገጠር ክትሪኦ ከለኻ እውን ከምቲ ናይ ቀደም ተጸበይቲ ጥራሕ ደይኮናስ ንኣብነት መግቢ ምስራሕ እንድሕር መፅኡ እቲ ስራሕ ብማዕረ ይምልከት ንጓል ኣንስተይቲ ማዕረ ትወዲ ተባዕታይ ክትወፍርን ብዝወፈረቶ መሰረት ተጸባፂባ ዝግባእ ትወስድ ጥራሕ ደይኮነ ከዓኒ ሃማዲኤ ምስ መንግስቲ ኮይኑ ስለ ዝሰርሐ እቲ ንቕሓት ሕቡር እዩ እንድሕር ኢልና በቲ ዝኽእሎ ተደኣ ሰብኣይ ካልእ ዓይነ ዝወፍር ኮይኑ እታ ሰበይቲ ከዓ ኣብታ ገዛ ኮይና በቲ ዝግበረለን ኣብ ቀረባ ማይ ናይ ምትካል ዋላ እውን እቲ ሃልኪ ናይ ፀዓት ናይ ኣድሓነት ንዕአን ውሕስነትን ብዙሕ ዝግበር ነገር ንሳተን ከዓኒ እንተ ደሮታ ራቢሐን ድን ብመንገዲ ጠለበ ጊዕ ዲ ካልእ ቁጠባስ ከምቲ ናይ ቀደም ኣይኮነትን ጓል ኣንስተይቲ ኣብዚ እዋንሲ ኢደን ዝለእኻሉ ደረጃ ካብኡ ንላዕሊ ክኸይድ ኣለዎ እኳ ትብል ትኾንካስ ካብ ናይ ቀደም ዝሓሸ ምክንያቱ ምስቲ ኩሉ ዓይነት ንቕሓት ናይ ምብራኽ ዝግበር ብኡ መጠን ከዓ ትመናብሮ ለውጢ ገይሩ ኢኻ ክትብል ትኽእል ናይ ቁጠባ ሕቶ እንድሕር ኮይኑ ሕቶ ናይ ኩሉ እዩ እታ ጓል ኣንስተይቲ ዝያዳ ቆጢባ ትኽእል ትወዲ ተባዕታይ ድማ ብኡ መጠን ኣይኮነን እንደ ምባል እንታይ እዩ ንስኻ ሓደ ናብራ ትመርሕ ካብ ሃለኻ ነቲ ናብራ ትሓስብ ካብ ሃለኻ እቲ ብባህሪኡ ወይ ብርድኢቱ ዝያዳ ኣብ ቁጠባ ድሓን ዝኾነ ሰብ እዩ ከመሓድሮ ዘለዎ እቲ ገንዘብ ይኹን እቲ ዘሎ ናይቲ ገዛ ሪሶርስ እየ ዝብል ኣነ እቲ ዘገድስ ነቲ በስ ዘለና ትሑት ቁጠባ ብደረጃ ሃገር ዝማዕበለ ዓቢ ቁጠባ ኣለና ክንብል ኣይንኽእልን ኢና እቲ ደረጃ ቁጠባ ናይ ሃገርና ትሕት ዝበለ ስለ ዝኾነ እቲ ሕብረተሰብ እቲ ዝበዝሐ ድማ ካብቲ ናይ ድራር ዕለቱ ሒዙ ምእታው ስለ ዘይወፀ ዘሎ ነዚ ዘለካ ንስኻ ትርኽቦ ዋላ ሕጂ ክልቴኻ ትሰርሕ ትኾን ኣይኣክልን እዩ ምስ ብዙሕ ጠለባት ናይ ግዜ ማለት እዩ ግዜ ዘምፅኦ ጠለባት ብዙሕ ነገር ኣሎ ሕጂ ከምቲ ቀደም ኣዴታትና ብሓንቲ ጎጎ ኣድሪረን ዝሓድራ ስድራ ቤት ገለ ኣይኮነን ኣብ ገዛኻ ዝኾነ ወይ ካብ ግራትካ ገለ ኣይኮነን ሕጂ ብዙሕ ጠለባት እዩ ዘሎ ምስቲ ግዜ ነዚ ንኽትምልስ ድማ እቲ ሰብኣይ እቲ ሰበይቲ ድሓር እውን ደቅኻ ተርኪቦም እውን ወፂኦም ሰሪሖም ኢኻ ነቲ ገዛ ክትመልኦ ትኽእል ሕጂ ስለዚ እቲ ሕብረተሰብ ከመይ ገይሩ ሓደ ጥዑይ ብኩሉ ነገራቱ ድማ ሙሉእ ብጥዕና ይኹን ብትምህርቲ ብኩሉ ሙሉእ ጌርካ ንኽተውፅኦ በታ ዘላትካ ቁጠባ ማኔጅ ጌርካ ምኻድ ኣመሓዲርካ ምኽኣል እዩ እዚ ከዓ ናይቲ ኣብቲ ስድራ ቤት ዘሎ ሕቶ ይኸውን ማለት እዩ ነዚ ንምትብባዕ ወይ ነቲ ዝተሃስየ ሕብረተሰብ ንምድጋፍ ተባሂሉ ግን ብመንግስትን ብፍላይ ከዓ ንደቂ ኣንስትዮ ብሃማድአ ዝግበር ደገፋት ኣሎ ሰብኡ ተንሰሰብኡ ኣብ ምጥያስ ዝግበር ኣሎ ብናይ ደቂ ኣንስትዮ ዝምራሕ ስድራ ቤት እንድሕር ኮይኑ ንዕኡ ወይ ብሕርሻ ድዩ ወይ ብጥሪት ድዩ ወይ ብገለ ንምጥያስ ዝግበር ስራሓት ኣሎ እዚታት ክቕፅል ኣለዎ ኣብኡ ጥራሕ ተደሪትና ንምትራፍ ዘይኮነ ከዓ ከምኡ ክእለት ዘለዎም ወይ ዘለዎን ደቂ ኣንስትዮ እንድሕር ኣለዋ ኮይነን ከዓ ዝያዳ ዕቤት ነቲ ቁጠባ ናይቲ ሃገር ተሓሲቡ ማለት እዩ
ኣብ ኩሉ ኢንቨስት ክግበር ብደረጃ ሪሰርች ድዩ መጽናዕትታት ብምግባር እንታይ የድልና ቁጠባ ከም ንምባል መጽናዕት ብምግባር ንሓንቲ ቤት ጥራሕ ዘይኮነስ ብሃገር ደረጃ ናይ ቁጠባ ዕቤት ንምምጻእ ካብኡ ጀሚርካ ካብ ታሕቲ ጀሚርካ ካብ መጽናዕቲ ጀሚርካ ክሳብ ናይ ንዋትን ናይ ገንዘብን ወፍሪ ምግባር ኣገዳሲ ይኸውን ክብርታት ቃልሲ ናይ ደቂ ኣንስትዮ ኣብዚ 30 ዓመት ሕጂ ማለሲ ኣብዚ 30 ዓመቱ ንዝናጽነት ኮይና ክንሪኦ ከለና ክብርታት ቃልሲ ናይ ደቂ ኣንስትዮስ ብግቡእ ተመሓላሊፉ ዶ ናባኽን እተን ዓበይቲ ኸ ኣሰጋጊርክን ዶ እዚ ሕጂ ክዝረብ ፀንሐ ኩሉ ኣነ እዘን ንኣሽብ ሕልፊ ብጣዕሚ እንደ ኣድኒቐየን ካባና ንላዕሊ ገልፃ ካባና ንላዕሊ ከዓኒ ክዛረባ ስለ ዝረአይኽዎን እቲ ናህና ናይ ኣዴታት ሆን ወላ ናይ ካልኦት ናይ ኩሉ ገድሊ ኤርትራስ ክገልፆ ፀኒሐን ብሓፂሩ ኣነ ወሪሰን ድማ ከዓ ክዛረባሉ ከለዋ ናይ ብሓቂ ኣነ ኣግብቲ እየ ወሪሰን ክብል ይኽእል ወተወሪሲ እዩ ዝነበረ ቃልሲ ቀሊል ኣይኮነን ኤርትራ ንሕና ብዘይ ጃህራ ኣብዚ ቀርኒ ኣፍሪቃ ኣብነት ኢና ንሕና ተኸቲሉ ዝኸይድ እምበር ንሕና ናብቲ ተኸቲልና ንኸይድ ክንወርሶ ንብሎ ነገር የለን ብሕቶ ናይ ደቂ ኣንስትዮ ይኹን ዋላ ብሃገራውነት ስለዚ ወሪሰን እየን ተሰሪሕሉ እዩ ባዶ ኸይዱ ኣይትብልን ኢኻ ኣብቲ ዓይነት ግን ንኣብነት ኣብ ቤት ፍርዲ ብብዝሒ ክትሪአን ከለኻ እሞ ከዓኒ ብደረጃ بتمرت مزيان ببقعت تحجز كأون لعل خونا لوتبل نحكمنا ده حنا عجب أفتخلونا أفتنا كيف تمرتي بزحمة مهاران تري عينتنا له هجي صار تسس عندها حلفتك أنا فر نايستفع علي نقرات حلفت خوينا كنت أنا حاغلوا تحجز نايسجا هونك أبتي بقعت مسيخاجن كأون لعل خيدا لوتبل تسسعها أنا لعلي خيدا لو باليدي أو ريسنا أنا عايز رحنا أنا يبلني توريسيو لعلي أخ خيدا لو أب كل مدايات جن بزي قولوا وريسانين حجتي موراس جن بلك الله إسخاص تسسع كل خمس تدليه كل حدا عينه مقحت كحس تدليه تي تجبرت عرخاني زفسس نجرس كله أي تدل كعلب تدلي أنا حق تحيش عقبتي سلمتي معقبي دقها كل نجر ندحر هجروا قبهم وديهم مسيهم أجوا خديك سنيلهم سئلك بزي محبا بزي قالتنا هاجر ناتنا تختيلهم مخيادمون أب تمهرتي بقيعهم تمهرتهم تماهيرهم كل نجار متكبارهم نعنا كمان نجوهم بمبالهم أنا حجستي أنت عم بعيني فترة تسكري مني حنسبكم صدقني دحرج حيتخني تأمر تريني أبز عالم بغلو كما هستدلو كل ملون هاجر قبل بسبت حذر ما مليسات فكر نايدك أنستيات مالز نبرة كبرتات بملؤ فلوي كبرتات ينيرو أبو مول أفريقيا أبو مول عالم وحدات مدارك تبع المنابات تبع الصين تبع فيتنام قال قرب هاجرات تكسا الله هذا أمبر كالي ما ودادر تزي باللوي مالتي الزخاء بكل نجارن بكل انتناو بقعت زبها مش على كل انتناو بقعت زنبرن أديتات يعني مالتي زين لو مسانا زلوا تمالي تواجي إن زبايتا زين تفلنا أديتات مالتي أبانا خملص كله خجن مسناتنا كودادر كله بزح سرحي تعرف النظر لنا إحنا مالتي مسأن كن ودادر بزح سرحي يزترفنا تبايتا عندها اللو كله اتزخف اتزتنكر النساتن احلفونو اين نحنا جن تتقامنت معرين يبلنا أنا تقاملونا زلنا إذا حج بخلت نجارات تري حدا قرب تفلتت قدل يقعد لنا دخويني إن أنا حسب حنسا كاليك أنا يجزم أو نجار الله ناي مدرك حتى وين كخوينا خالي بخالي وجون ترينا يا ويد ما بخالي شانو ترينا يا دما ولا إذا أب هنت أتهجر أب كالي زجبر زال سرحون قل بقليل زرقة ويا قليل كزرقة نجار يكونن تناي تمالز نبرة ناي ثورة مدرك حليفنا لو ما أب مدرك هنت أتهجر نتحرق لنا خوينا أفتهنت أتهجر كسب كندي أبركته يبركت الله تندك أنستيا غيرنا بخمون كن عقنا نخلينا مالتي
ካብ ኣዴታትና ንማዕርነት ዝገብርኦ ቃልሲ ወሪስና ዶ ንዝብል ሕቶ ወሪስና ኢና ዘይወረስናዮ ነገራት ድማ ኣሎ ዝተርፈና ነገራት ብዙሕ ኣሎ እዚ ካባና ዝብገስ ክኸውን ይኽእል እዩ ንኣብነት ከምዚ ክትጥቀስ ፀንሐ ካብ ትምህርቲ ካብ ስራሕ ቻለንጅስ ወይ ድማ ከጋጥሙኻ ከለዉ ናይ ምንሰሓብ ነገር ኣሎ ኣብ ትምህርቲ ኣብ ሃይ ስኩል ምስ በፃሕና ወይ ድማ ንሰባ ጓል ንኸይትኸይድ ተባሂሉ ኣብ ስራሕ እውን ንውላድ ምስ ኣጋጠመ ናይ ምንስሓብ ነገር ኣሎ ንሰን ዝሓለፍኦ ነገር ክንርኢ ከለና እዚ ቀሊል ነገር እዩ ምስቲ ንሰን ዝሓለፍኦ ፍሉጥ ነገር እዩ ቃልሲ እዩ ነይሩ ንናፅነት እዩ ነይሩ ከቢድ እዋን እዩ ነይሩ ብተዛማዲ ዝናህና ይቐልል ስለዚ ንሕና ኢና ዝያዳ ክንብርትዕ ዝግባአና ማለት እዩ ኣብዚ ዘለናዮ ብዘለና ናፅነት ንሕና ክንብርትዕ ግባአና ኣዴታትና ኣቺቭ ዝገበርኦ ዕማምሲ ኣዝዩ ማግኒፊክ ኣዝዩ ዓብ ምዃኑ እዩ ዘርእየካ ምክንያቱ ተዓማሚና ኣፍና መሊእናሲ ወሪስና ክንብል ኣይከኣልና ልክዕ ብዙሕ ዝተርፈና ነገር ኣሎ ዓብ ኣሳይመንት እየን ገዲፈናልና ናፅነት መፅዩ እናትና ዝተርፍ ዕዮ ከዓ እቲ ህንፀት ሃገር እዩ ኣብ ዘለኻዮ ሃለይኻ ከመይ ብቑዕ ተወዳዳሪ ርእሰ ምትእማን ዘለዋ ጓል ኣንስተይቲ ከመይ ተድምዕ እዩ ሕጂ ትዝተርፍ ኣሳይመንት ናትና ሕቶ ምውርራስ ክዛረባሉ ፀኒሐን እየን ሕቶ ምስናድ ክዛረባሉ ፀኒሐን እየን ብዙሕ ስራሓውቲ ተሰሪሑ እዩ ኣብዚ ታሪክ ኣብ ምምሕልላፍ ምናልባት ኣብዚ እዋን ዘሎ መንእሰይ ብዙሕ ብድሆታት ኣለዎ ደቂ ኣንስትዮ ጥራሕ ዘይኮነስ ከም መንእሰይ እውን ክትዛረብ ከለኻ እቲ ምንጭ ናይ ሓበሬታን ኣብዚ እዋን እዚ እንታይ እዩ ኣብ ግዜ ሰውራ ወል ሰናተን ቃልሲ ምስ ፀላኢ ከምቲ ኣቐዲምና ዝበልናዮ ቃልሲ ንፆታዊ ማዕርነት ብዙሕ ቃልሲ ሓሊፉ ሕጂ ድማ ግሎባላይዜሽን ኣሎ ዓውለማ ኣሎ ብዙሕ ምንጭ ናይ ሓበሬታ ኣሎ እዚ ብሬን ድሬን ንብሎ ነገር ኣሎ ፍልሰተ እምሮ ዝበሃል ነገር ኣሎ ነቲ ምሁር ኣካል ዝያዳ ታርጌት ገይሩ ካልእ ዕላማ ከም ዝገብር ሕጂ ብዙሕ ቃልሲ እዩ ዘሎ ነዚ ኣብዚ እዋን እዚ ዘሎ መንእሰይ ማለት እዩ ንጓል ኣንስተይቲ ይኹን ወዲ ተባዕታይ ስለዚ ነዚ በዲሁ ንክወፅእ እቲ ከውርስ ዝግብኦ ኣካል ማዕርክ ክንደይ ስራሕ ክሰርሕ ከም ዘለዎ እቲ መንእሰይ ታሪኹ መንነቱ ናቱ ኣይደንቲቲ ብግቡእ ኣለልዩ ናፅኒዑን ኣቦትኡ ንክፀንዕ ብዙሕ ስራሕ ከም ዝሓትት ነተን ከውርሳ ዝግበአን እዚ ሕቶ እዚ ንገድፈለን ማለት እዩ ብዝተፈላለየ መንገዲ ነቲ መንእሰይ ከዓ ታሪኹን መንነቱን ፈሊጡ ትዝግብኦ ዕዮ ኣብ ህንፀት ሃገር ብቑዕ ኮንካ ኣብ ደለኻዮ wherever we are ኣብ ዘለናዮ ዓውድታት ኩሉ ወከልቲ ኮይና ብሎካል ጥራሕ ደይኮንና ክንሓስብ ከዓ ወፂና እውን ንውክል ሰባት ሃገርና ንውክል ሰባት ኮይና ንኸነድምዕ ከዓኒ ናትና ሕቶ ይተርፍ ማለት እዩ ኣነ ኤርትራዊ ድብል መንፈስ ኣብ ውሽጢ ነፍሲ ወከፍ ሰብ ኣብዚ ዕድሜኹም እዚ ክሓድር ምኽኣሉ ዳስት ካብኡ ዝዓቢ ነገር የለን ምሻሎ ሓንቲ ኣብነትሲ ሓደ ግዜስ ሓደ ካብዞም ዓበይቲ መራሕትናስ ስኮላርሺፕ ረኺቦም ኣብ 66 ዓመተ ምህረት ድሓር ኣብቲ ተጠቂዖም ኣብቲ መንደቕ ኣብቲ ማለት እቲ ኖትስቦርድ ናይ ትምህርቲ ሽዑ ሪኦሞ ኣሽማቶም ሪኦም ብዙሓት እዮም ነይሮም ማለት 6-5 ገሊኦም ሪኦሞ ስኮላርሺፕ ኦክስፎርድ ክትከዱ ኢኹም ተባሂሎም 1966 እዩ ሽዑ እንታይ ኢሎም መሊሶም መስለኪ ሃገር የብለይን እሞ ቅድም ሃገር ከምፅእ ኣለኒ ኢሎም ካብ ዝበለፅ መስዋእቲ የለን ምሽ እዚ ዝብል መንእሰይ ከዓ ሕጂ መፅእ ኣሎ ማለት እዩ ሓቂ ሃገረይ ቅድም ንዓይ ማለሲ ቅድም ንሃገረይ ሽዑ ኣነ ከዓ ምስኣ ክነብር እየ ዝብል መንእሰይ ከዓ ሕጂ ፈሪና ኣለና ማለት እዩ ስለዚ ተወሪሽ በቃ ብዘይ ጥርጥር ኣነ ኣብቲ ዝለዓለ ደረጃ ከባኹም ክሰምዖ ስለ ዘለኹ እምበር መረጋገፂ እውን ኣይምደሎ ኩሉን ማለት ሰርቲፊኬት ዝዕደሎ ነገር ኣይኮነን ብርግፅ ተሰሪሑሉ እዩ እቲአን ሰሪሕን እየን ተን ኣዴታትክን ንስኽን ከዓ ሰሪሕክን ኢኹም ስለዚ ኣብዛ እዋን እዚኣ ኮይና መበል 30 ዓመት ኮይና እንታይ ክብል ዝደፍር ዮሃና እንኳዕ ስኽን ኣስገርክን እንኳዕ ስኽን ከዓ ተረኸብክን እንኳዕ ስኽን ከዓ ነቲ ካባኽን ዝድለ ነገር ኣብዚ ኣብ ደረጃ ዝብፃሕ ክንኦ በዚ ኣቢልና ናብ መደምደምታ ክንከይድ ኢና ይቐኒልና
بفلاي دمان زوبا مأكل حماد زوبا مأكل كلن أشمعتن حجي خزرزري أي كلني مزحاتين جن تمسجنا نفتو نزي سنين ودي بناء نسنين نبزي تكبر بجبر 5 ترقم غير نزنا يلوم معلتي زوالنا يو صراحة نعنا مسكون عاخن كأي مسكناكن thank you بحكي انكو عكانا بزوك عكن كونا دتان كبجة تاريخ ريمو حلم ووفيو سناقض عقمو ستارك فاششاي زنات أبدمو نوايا كي طفق كي تولف إمامو حدرا من إساي نببط حلمو عركة مازناي كتقتلوت المو وربلي تحزاتي وربلي عبد قباتي وربلي سنابدن تنبع الواري